بے اصلاں نال۔ السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھراؤ، امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں راج ندیم ہاں۔ اج اساں آئے ہوئے ہاں بلپوڑیاں پلے پر۔ ماڑے بھائی، ماڑے دوست، ماڑے عزیز اور ماڑے واسطے بڑے قابل احترام انیس صاحب، یوٹیوب پر سپر سٹار، اج اتھا آئے ہوئے۔ تے انہاں نال میں وی آیا ساں کہ انہاں نے کوئی دوست ن، انہاں نواں نواں اپنا یوٹیوب سٹارٹ کیتا۔ کیا حال ہے جی؟ بالکل یار۔ تے اج انہاں نے کوئی پہلا ولاگ انیس صاحب کی بلایا، تے انیس صاحب نا شکریہ ادا کرنا جیڑا مکی آخیا کہ جلنا اتھے۔ تے انیس صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے ماڑا بھرا، ٹھیک ہو نا؟ الحمدللہ۔ انیس صاحب، سو میں یہ پوچھنا چاہنا کہ جیڑے تساں نے بھائی اور جیڑے، جنہاں تساں فون کیتا، کیا ناں انہاں نا، پتہ نہیں؟ راجہ ارسلان صاحب۔ تے انہاں تساں کیا آخیا؟ جناب، انہاں اپنے چینل نا آغاز کیتا ارسلان سکواڈ۔ تساں وی اس ٹائم جیڑی آڈینس تکنی پئی ہے نا، جی، جی۔ لازمی انہاں چینل سرچ کرو ارسلان تے نال ہی سکواڈ، ٹھیک ہے؟ ماڑے چینل نا ناں دا انیس سکواڈ ہے نا۔ جی، جی۔ جناب، سیم ہی ہے، بس حالی ارسلان ریپلیس ہویا، تے ماشاءاللہ اپنے چینل نا آغاز کرساں، نال دسو ہن ویورز کی۔ باقی ہے کہ بالکل نا چینل لازمی سبسکرائب کرسو۔ تے اساں اتھا پلے پر آئے ہوئے ساں، تے میں ایک اور سی دسنا کہ بڑا خطرناک دریا وی ہے۔ اتھا میں آیا تے پٹھان اپروں چھالاں مارنے سن وچ، لیکن اے کہ جتنے بھیناں بھرا تکنے آلے، جتنے دوست یار تکنے آلے، اپنے بچے ہوئے گئے، اپنے بھرا، جتنے عزیز ہونے، انہاں کی گزارش یہ کریا کرو کہ بالکل اے دریا نیڑے نہ اچھیا کرو کہ بندہ اتھے ڈوبی جانا، کئی موتاں پہلے ہوئی چکی ہیں۔ کیا حال ہے انیس صاحب؟ بالکل۔ تے باقی ہے کہ انہاں ماڑے دوست ہوراں نال چینل سبسکرائب لازمی کرسو، انہاں نال سلام دعا کرنے آں، انہاں نا پہلا ولاگ ہے۔ تے امید کرنا کہ اے ویڈیو ماڑا بھرا چنگیاں بناسی، لیکن اے ماڑا بھرا اچھو نیڑا سو۔ کیا حال ہے انیس صاحب؟ بالکل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انیس بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی، ندیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے نا؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ سب تو پہلے تساں کی مبارکباد پیش کرنے آں کہ تساں یوٹیوب نا اج آغاز کرنے پے ہو۔ سب تو پہلے ماڑا بھرا سو مکی اے گل باؤ کہ کس کی تکی تساں شوق پیا اس نا؟ اے انیس نال سلام دعا ہوئی۔ جی، جی۔ تے انیس نال اورے پرے جانا رہیا ہاں۔ اچھا۔ تے پھر میں آخیا، انیس، میں وی یوٹیوب بناساں۔ ٹھیک ہے، میں وی ولاگنگ کرساں۔ صحیح۔ تے انیس آخنا، چلو، پھر گئے ساں، پھر انیس بہوں مدد کیتی ہے۔ انیس پھر ڈڈیال ماڑے نال گیا، فون شون گھنی دتا، ساری چیز۔ پھر اج فون کیتا، جی، پھر اج آیا اٹھی، میں چینل بناساں، تے اچھو تساں، تے آئی گیا، پھر اج وی آئی گیا۔ تے میں اس کول اج اے پوچھنا چاہنا کہ اپنے یوٹیوب جیڑے ساڑے بھیناں بھرا تکنے آلے ہوسن کہ انہاں کی ہمیشہ چنگی چیز پیش کرسو یا کوئی ماڑی گالی گلوچ ہوئی گیا یا کوئی ایسی چیز؟ نہیں، نہیں، چنگی چیز، چنگی چیز۔ میں تے ایہہ آ ماڑے ذہن اچ کہ جیڑا پرانا دور سی نا، جی، جی۔ پرانیاں دور نیاں چیزاں شیزاں دساں، ہر چیز، کلچر، ہاں، ہر چیز دساں۔ اے ماڑی ویڈیو میں نہیں۔ میں اس گزارش کرساں کہ میں، انیس صاحب کی پتہ کہ میں گلاں سچی کری چھوڑنا، کیا حال ہے جی؟ کرو، کرو، سچیاں کرو۔ ہمیشہ جیڑا ہونا نا کہ کوشش یہ کرنی چاہیے کہ یوٹیوب ساڑی ایک فیملی بن جانی ہے۔ جتنے بھیناں بھرا ساڑی فیملی ہو جانی ہے۔ بالکل۔ اساں کوشش یہ کرنی چاہیے ہمیشہ چنگی ایک ویڈیو بھیناں بھراواں جی پہنچا کے فیملی بے تکن۔ اگر ہونا وچ کئی دفعہ ہونے بندے پچھے بیک گراؤنڈ پر دور جائی گالی گلوچ کرنے، اساں کی او ویڈیو بالکل نہیں لانی، سو کہ اے میں گزارش کرنا۔ اساں تاں انیس صاحب ہوراں کافی چیزاں سیکھیاں تے لیکن ہے کہ مزید اگے سیکھنے وی ہاں۔ انہاں نا بہت بہت شکریہ ادا کرنا، لیکن ہے کہ تساں ہمیشہ کوشش کرنی ہے حق پر ویڈیو بناسو اور سچ پر بناسو، اللہ مدد کرسن۔ لیکن ایک گل واں میں، جی، جی۔ گھبرانا اس چیزا نہیں، کیا حال ہے انیس صاحب؟ نہیں، نہیں، گھبرانا نہیں، شرمائی جو جی، 10 بندے ہوئی جان جی، تھوڑا 15-20 دن لگسن صحیح۔ ہونی ہے، سٹارٹنگ وچ ہونی ہے جی۔ میں ہن پھر ٹھیک بولنے نا، میں یقین کرو جب میں سٹارٹ کرتا سی نا، تے کرنا سا، می سمجھ نہیں لگنی سی میں بولنا کیا ہے۔ لیکن ہے کہ یہ بنا نا کہ بندیاں وچ شرمانا نہیں، لیکن ہے کہ اپنا حق پر لے بناسو نا، جی۔ تے او لے بھیناں بھرا تکسن۔ لیکن ہے کہ میں گزارش یہ کرنا کہ جتنے بھیناں بھرا می تکنے لین، اس ماڑے بھرا لازمی سپورٹ کرسو۔ تے اپنے یوٹیوب نا ناں اپنے منہ بو کے رکھو۔ ارسلان سکواڈ یوٹیوب نا چینل ہے۔ ہاں، انہاں کی سبسکرائب لازمی کرسو۔ تے جلے میں انہاں نی ویڈیو ہے، میں انہاں کی سبسکرائب اج کرساں کہ پہلا سبسکرائب ماڑا ہی ہوسی انشاءاللہ۔ کیا حال ہے انیس صاحب؟ تھینک یو۔ دعا انیس صاحب نا ہوسی، کیا حال ہے جی؟ تے تریا جیڑا ساڑا کیمرہ مین انہاں نا ہوسی۔ ہاں۔ تے باقی انشاءاللہ ساڑے بھیناں بھرا تکنے لازمی سپورٹ کرسن۔ تے انیس صاحب کی گزارش کرنے کہ اے ڈرون چاڑھو تے جساں اپر قبرستان ہے پر، تے اتھے تھوڑا جہا بھیناں بھراواں کی دساں، کیا حال ہے جی؟ بالکل، بالکل۔ ڈرون نی تھوڑی دسنے آں، تے باقی ہے کہ دریا نا وی دسنے آں، تے پلا نا وی بھیناں بھراواں کی خوبصورت نظارہ دسنے آں۔ دریا وی تے اپنا نظارہ ایک بڑا خوبصورت طریقے نال پیش کرنا پیا، لیکن خطرناک بھی ہے اور خوفناک بھی ہے۔ بالکل۔ باقی ہن جلنے آں اساں، ڈرون نا ویو کرانا چاہنا، کیا حال ہے جی؟ بالکل۔ تے اور کوئی پیغام دینا چاہو؟ پیغام ہن جلنے نال نال دا پیغام یہ دساں، ویڈیو واچ کرو۔ ہاں، ویڈیو واچ کریا کرو تے گڈ نیوز جلدی بھیناں بھراواں کی دیساں ایک۔ انیس صاحب نی شادی نی۔ جس طرح کہ تساں بھیناں بھراواں بایا سی کہ اساں اج بلپوڑیاں جلیاں، نواں ایک یوٹیوب پر ساڑا بھرا سٹارٹ کیتا سی یوٹیوب پر، اج ویڈیو پہلے اپلوڈ کرنا سی۔ تے اساں اج ادھر آئے ہوئے ساں، تے لیکن ہے کہ ڈڈیال تو ساڑے بھرا راجدھانی اندر کوئی شوٹنگ نعت نہیں کرنے آئے ہوئے سن۔ تے اساں انہاں نال بھی گل شل کیتی ہے اور اس تو بعد انہاں میاں صاحب نے کوئی چند شعر سنائے۔ تے تکی سکنے، شوٹنگ کری تے ہن جائی رہے۔ تے میں چلو اے بھی بھیناں بھراواں کی شیئر کرنے آں۔ تے باقی ہے کہ جے چینل لازم سبسکرائب کرو۔ جس طرح کہ اساں بھینا بھراواں کی دسیا سی کہ اساں اج بلپوڑیاں اتھا آئے ساں، تے ساڑے نال حافظ صاحب ہن، تے اے وی آئے سن، کوئی نعت نی شوٹنگ کرنے پئے سن۔ تے انہاں سلام دعا کرنے، انہاں کو پچھنے آں کتھوں آئے ہوئے ہن، تے کیڑے علاقے رہنے۔ جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب نا کیا ناں؟ حافظ طاہر اسلم۔ حافظ جی، تساں کتھا رہنے ہو؟ چھترو۔ چھترو رہنے ہو؟ ڈڈیال چھترو؟ ڈڈیال چھترو۔ ماشاءاللہ، اے ڈڈیال چھترو تو اتھے راجدھانی ہے۔ اتھے نعت جیڑی ہے، اے ساڑے دوست ہن سید مرتضیٰ شاہ صاحب، انہاں کوئی ٹریک آڈیو ریکارڈ کروایا سی۔ تے اس نی اج ویڈیو نی شوٹنگ ہے، اس نے سلسلے وچ اساں اتھا حاضر ہوئے۔ کیسے بلاسن، کوئی یوٹیوب بلاسن؟ جی، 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 اے نعت جیڑی ہے ریکارڈ ہونی ہے یوٹیوب پر۔ یوٹیوب چینل ناں اپنے نا بائی چھوڑو۔ اے ماڑے چینل نا ناں حافظ طاہر اسلم ہے، اس نے پر نہیں لگن، انہاں نا چینل ہے سید مرتضیٰ شاہ، اس نے پر لگسی ہے۔ تساں وی کوئی نعت شعت پڑھنے ہو یا؟ جی الحمدللہ، تساں یوٹیوب پر سرچ کرو حافظ طاہر اسلم، جی، جی۔ او چینل لگسی ماڑا۔ تے الحمدللہ ماڑا کم ہی ہے، بچپن تو ہن تک الحمدللہ نعتاں ہی پڑھنے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور کوئی ماڑے بھینا بھراواں پیغام دینا چاہتا کوئی؟ پیغام اے ہے جناب کہ شاہ صاحب نی ویڈیو جیڑی بنی پئی، اے تساں اس نا انتظار کرو، اے جلے اپلوڈ ہوئی جاسی، تساں ضرور تکو، اپنے دوستاں کے شیئر کرو۔ جناب، بہت بہت تھینک یو۔ تے جناب، تساں دسو کہ کس طرح جناب شوٹنگ ہوئی رہی ہے اتھے راجدھانی اندر؟ ماشاءاللہ خوبصورت علاقہ ہے تے اتھے عوام وی ماشاءاللہ تے اچھنی ہے زیادہ اتھے۔ تکی سکنے ہو۔ تے انیس صاحب نے اساں بڑا شکریہ ادا کرنے آں کہ اے جیڑے اساں کی اج اتھے گھنی تے آئے نے۔ صاحب لکھنے ہیں، اصلاں نال جے نیکی کریے، تے نسلاں تک نہیں بھلدے۔ بے اصلاں نال جے نیکی کریے، تے پٹھیاں چالاں چلدے۔ تے دشمن مرے تے خوشی نہ کریے، او کتھے سجنا وی مر جانا، دیگر تے دن ہویا محمد اورک نوں پھر ڈب جانا۔ تے دیگر ٹلی شاماں پئیاں، تے سارے گھراں نوں آئے، او نی آئے پرت محمد، جیڑے آپ ہتھیں دفنائے۔ کہ ملکاں وچوں اے ملک جے سوہنا، او جس دا ناں کشمیر اے۔ کھڑی ملک وچ وسدا یارو، میرا دمڑیاں والا پیر اے۔ تے لے ہن یار حوالے رب دے، تے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں گے۔ جزاک اللہ جناب، تھینک یو۔ باقی سب بھینا بھراواں کی دسنے کہ میں بلپوڑیاں پل اپر ساں مڑی، اتھوں تکیا کہ پٹھان اک چھالاں مارنا سی دریا وچ، لیکن اے تسی دسنے کہ دریا نی گہرائی بہت زیادہ ہے۔ اتھے اگے بندے کئی جیڑے نا، اپنی جان جیڑی ہے نا اس دریا کی دے چکے ہیں۔ لیکن اے ہے کہ جتنے دوست یار ہیں، انہیں میں گزارش یہ کرساں کہ بالکل دریا کول اچھنے ہو، اے نہیں کہ نہ اچھو، اچھو، لیکن اے ہے کہ دریا وچ نہ بڑو کہ بہت زیادہ پانی گہرائی چ۔ ہن تک کتنے کہ او جیڑے مڑے چھوڑے نے، اے وی بالکل دریا کول بیٹھے ہوئے بندے وی تکو، جائی رہے نیڑے نیڑے، لیکن ہے کہ دریا اس تک قسم کہ بہت زیادہ خطرناک ہے۔ اس کی تے آخنے کہ دریائے پونچھ بہت زیادہ خونی ہے۔ تے ماشاءاللہ باقی تے رائیدھانا علاقہ خوبصورت ماشاءاللہ بہت زیادہ ہے۔ تے ہن سی دسنے آ گیا کہ اتھے پار بیڑی پینی ہونی سی تے اتھے کئی بندے، بیڑی کے اندر ڈبی گئی ہے۔ تے انیس صاحب تکو جناب، نویں یوٹیوبر صاحب کی کچھ چیزاں سمجھائی رہے ہیں۔ اچھا، سیٹنگ کر دے رہے ہو؟ بالکل تکو سیٹنگ کر دے رہے ہیں۔ لیکن ایہہ تکی سکنے کہ چاچا ہوری عمر بہت زیادہ ہوئی گئی تے اے وی پانیاں نے کول بالکل تکی سکنے کہ پانیاں وچ پتھر ہن تے انہاں پر چڑھی گئے، کیونکہ بندہ ڈبنا تے آ کہ جسلے ملی ہونی نا، تے اس وجہ تو بندہ، ملی جیڑی ہونی ہے نا، اس نال بندے نے پیر سلپ ہونا تے بندہ پھر اگے لگا جانا، ڈبنا ڈبنا زیادہ اگے جانا ٹھی بندہ۔ تے کئی قیمتی جاناں گئیاں ٹھی۔ باقی ہے کہ انیس صاحب کی آخنے کہ ڈرون چاڑھی تے تھوڑا جہا تساں خوبصورتی دسیاں رائیدھانے نی کتنی ہے۔